دوستاں، بری بری یادگاریں تر ءُ تاب ہما انت کہ ما ہچبر پر آہاں شوربندی نہ کنیں۔ اے سنگتانی ہمراہی یک کسانیں بلے یادگاریں بیگاہی ءِ پکنک ءِ کسہ انت۔ زیبائیں ہب کور ءِ کش ءَ۔ کور وت چونیں وشیں لبزے، بلے لہتیں مردم انگت گوشیت ہب ندی۔ ہب کور ءَ گوشنت ہب ندی۔ بلے منی ہیال ءَ کور وت زیبائیں لبزے۔ یک برے مردم وتی واستہ نندگ ءِ جاگہے بچاریت، بلے بیا کہ ہمے پتر مارا گون ایں، اے چہ ہاک ءَ بار ایں۔ گڑا یا لہتے زہگ کور ءَ جان شودگ ءَ ایں، ما ایشی ءَ بدییں، ایشی ءَ کمے پلیناں شوداں، گڑا ما کہ استیں وتی نندگ ءِ تیاری ءَ بکنیں۔ و دومی نیمگ ءَ ما وتی آس ءِ روک کنگ ءِ ہم تیاری ءَ کنیں۔ دانش و سمیع اللہ ءِ کار ءَ کنگ ءَ۔ و آس کہ روک بیت، گڑا ما پدا آس روک بیت۔ ہو، گڑا وتی پکنک ءَ بندات کنیں۔ مردم یک برے وتی نندگ ءِ جاگہ ءَ گیگ بکنت و یک جاگہے بنندیت۔ یک حسابے ءَ چارگ بیت پکنکے و نہ ایں، بلے پدا ہم پکنکے کہ ما بیگاہی ءَ در اتکگیں، وشیں موسمے و چارت کہ موسم ءِ مردم پائدگ ءَ چست بکن۔ من زاناں کہ شما اے ندارگ ءَ چارگ لوٹ ات، گڑا ما شمارا اے ندارگ ءَ پیش بداراں۔ اے گورمے، اے ہمے ہب کور ایں۔ او کشا جوانیں کہ استیں زیباہیں جنگلیں و پدا آپ تچگا ایں، گورم ءَ۔ باز وشیں زیبائیں ندارگے دا۔ ظفر اکبر ءِ باز جوانیں شعرے، آئی ہمے موقع ہم گوشتگ کہ وش کتگ زندگی ءِ سفر سنگتاں، یا ہدا مئے مکن در پہ در سنگتاں۔ واہ واہ۔ بیگاہ انت و شوکیں جمبراں ہم مان شانتہ۔ او شما دیست کت کنے۔ ادا کہ استیں سنگت ورگ ءِ تیاری ءَ کنگ ءَ انت۔ او شما اے چاگرد ءَ دیست کت کنے، کور ءِ آپ ءَ دیست کت کنے، چنچو وشیں ندارگے۔ بالآخر ما وتی پتر تالان کتگ و گورم ءِ لمب ءَ نشتگیں و گوں موسم ءَ ہم تران ایں۔ شما دیست بلے بیا کہ ما جیڑگ ءَ ایں، آس ءَ چو روک کنیں۔ آس ہر وہدی جیڑہ ودی کنت روک بوگ ءَ، بلے پدا ہم ما جہدے کنیں۔ بالآخر جہد ءَ رنگ آورت و آس روک بوت۔ اے کمال کیپٹن ءِ۔ آس روک انت۔ و ما وتی تیاریاں کنگ ءَ ایں، دانش گوشتانی مسالہ و واد و اے دگہ چیزاں تیاری کنگ ءَ ایں۔ و اے ندارگ شمئے دیما ایں، چنچو زیبائیں ندارگے۔ برے برے مردم کہ بیگاہاں اگاں در بہ چوشیں ندارگانی سیل ءَ، تو مردم فریش بی۔ من شما پیسرا گوشت کہ پکنکے و نہ ایں، بلے پدا ہم کہ استیں پکنکے، بیگاہ گوازینی ایں، وہد گوازینی ایں، یک لہتے ساعت آس روک بوتا، اشکر بوتگ، دانش کہ استیں گوشتاں پر کنگا ایں۔ بچار ندارگ چنچو زیبا ایں، ندارگ۔ شما اشانی تام ءَ چہ اشانی رنگ ءَ اندازہ جت کن ئے کہ اے موسم ءَ چنچو وش انت، تام چنچو وش انت، اشکر ءِ سرا پچگ ءُ پدا اے کور ءِ لمب ءَ نندگ، دیوان کنگ، مجلس کنگ، بیگاہ ءَ گوازینگ۔ ءُ اے وڑیں بیگاہ یاتگار بنت ہر وہد ءَ کہ تو یک دو سنگتے گوں نندے، مجلس کن ئے، وتی گپ ءُ ہیالاں گوں یکے دومی ءَ درشان کن ئے ءُ اے بیگاہ ءَ اے وڑا بشنود کن ئے۔ کباب و تیاراں، بیائے باریں تامے چاریں کہ چون انت۔ منی ہیال ءَ چہ کبابانی رنگ ءَ زانگ بیت کہ کباب، ہو دانش وش انت نا، باز زبردست۔ منتوار بھائی تئیگ و سمیع اللہ ءَ، باز جوانیں وڑی ءَ شما اشاں کباب کتاں۔ روچ ایروان انت، مئے گپ و تران برجاہ انت، گڑا ما دمانی ءَ پد وتی مجلس ءَ برخاست کنیں، بلے دل نہ گوشی پاد بیا و اے شیرکنیں دیوان و مجلس ءَ۔ نوں مگرب ءِ تہار بوتہ و سنگت دیوان ءِ ہلاسی ءِ جارا پرینگ ءَ ہم و ما در کپیں دیم پہ وتی ہنکین و ہنداں۔ آخر ہما دمان ات کہ ما وتی پتر ءَ بہ پیچیں و واتر بہ بیں۔ گڑا ما سر گپتگیں دیم پہ وتی ہنکین ءَ و شمئے روچ و شپ وش بات انت، سلامت بات انت۔ History maker.